زهر زندگي آ. مون سمجهيو هو ته اديء جي خواريء کان پوء ربن وارا رشتو ختم ڪندا، پر ائين نه ٿيو. هو پهرين نمبر جا بي غيرت آهن. پنهنجي ماء کي گهٽي ۾ نچندي ڏسندا آهن نه، ان تي به خوش ٿيندا آهن. مان اوهان کي اڪيلو ڇڏي هتي ڪونه ويندس. مان اڪيلو ڪٿي آهيان بابا؟ تنهنجو ڀاء غلامو آهي، لالي آهي. مون کي جنهن به شيء جي ضرورت پوندي، مان هن کان گهري وٺندس. هي توکي سواء ڏنڀڻ جي ٻيو ڪجهه به ڪونه ڏيندا بابا. هن ڇوريء کي طلاق ضرور ڏيندس ۽ ان کان هڪ ڀيرو ضرور پڇان ته تون مون کي اهو ته ٻڌاء ڪنهن جي چرچ تي، ڪنهن جي بڇ تي تو مون کي مارڻ جي ڪوشش ڇو ڪئي؟ ڇوريء جا هڏا ئي ڳري ويا. هالار منهنجي مٿان اجايو شڪ پيو ڪري. جيڪڏهن ائين آهي ته پوء هالار تو مٿان ڏمريو ڇو ٿو وتي؟ هوندس ڪا پراڻي ڪاوڙ، جيڪا مون سان پليندو هوندو. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.